بۇ ئايەتتىن ما مەزمۇن چىقىدىكەن دەپ مۇشۇنداق چۈشىنىشكە تىرىشچانلىق قىلىشقا بولىدۇ. شۇنىڭ بىلەن بىرگە بىز بۈگۈن بۇ تۆۋەندىكى ئايەتنى مۇپەسسىرلەرنىڭكى، ئۆلىمالارنىڭكى كۆز قارىشىنى چۈشىنىپ بولغاندىن كېيىن، قاراپ بولغاندىن كېيىن، ھازىرقى زامانغا، ھازىرقى زاماندا مۇشۇ ياشاۋاتقان كۈنىمىزدە مۇشۇنى مانداقراق چۈشەنسەك بولىدىكەن. چۈنكى بۇ ئايەت كەرىمە، قۇرئانى كەرىم 1400 يىلدىن بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا چۈشكەن بولسىمۇ، بۇ خىتاب ھەر ئەسىردە، ھەر ۋاقىتتا، ھەر زاماندا ياشاۋاتقان مۇسۇلمانلارغا ۋە ئىنسانلارغا خىتاب بولۇشىدا شەك يوق. ئۇنىڭ ئۈچۈن بىز شۇ مۇپەسسىرلەرنىڭكى رەيىنى كۆرۈپ بولغاندىن كېيىن، ئالىملارنىڭ رەيىنى كۆرۈپ بولغاندىن كېيىن، بۇ ھەقتە نېمە دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپ چۈشەنچە بەردى، بۇ تەپسىرلەرنى كۆرۈپ بولغاندىن كېيىن، ھازىرقى زامانىمىزدا بىراز ماندا چۈشەنسەك بولىدىكەن دەپ، ئاللا تائالانىڭ بەرگەن ئەقىل ۋە ئىلىم بىلەن بىرلەشتۈرۈپ، بۇنى چۈشىنىشكە تىرىشىمىز. ئەگەر توغرا بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەسنىڭكى ياردىمى ۋە ياردىمى بىلەن، ئەگەر خاتالىق بولۇپ قېلىپ قالسا، بىز ئاللا تائالادىن كەچۈرۈم سورايمىز ۋە ئىستىغپار ئېيتىمىز. شەيتاندىن بولىدۇ. بۇ، ئاللا كەچۈرسۇن دەيمىز. تۆۋەندە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس شۇنداق دەيدۇ. أعوذ بالله من الشيطان الرجيم. قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا. يەنى بۇ ئايەتتە، ئايەت بولسىمۇ كەھف سۈرىسىنىڭ ئەڭ تۈگەنجى، ئاخىرقى ئايەتلىرىدىن بولغاچقا، بۇنىڭدا بىر قانچە نۇقتىلار بار. بىر قانچە نۇقتىلار بار. بۇ نۇقتىلارنى سۆزلەش بىلەن، سۆزلىگەندىن كېيىن بۇ ئايەتنىڭ مەنىسىنى تولۇق ئوبدان چۈشىنىشكە ئاسانلىق بولىدۇ، ئاسانلىق يارىتىدۇ. يۇقىرىدا سۈرە كەھف سۈرىسىدە، يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئۈچ خىل سوئال سورالغان. بىرىنچىسى روھ. بۇ جان دېگەن قانداق نەرسە؟ بۇنىڭغا جاۋاب بەر دېگەن بۇ سوئاللار چۈشكەن. ئۇندىن كېيىن ئۇنىڭ ئالدىدا ئەسھابىل كەھف دەيدىغان كىشىلەر بۇ ھەقتە سوئال سورالغان. ئۇندىن كېيىن زۇلقەرنەين دېگەن بىر كىشىنىڭ ھەققىدە، يەجۇج ۋە مەجۇجە، بۇلارنىڭكى زىكرى ئۆتۈلىدۇ. بۇ ئۈچ خىل سوئالغا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنى ئاللا تائالانىڭكى مۇشۇ ۋەھىيسى ئارقىلىق جاۋاب بەرگەن. جاۋاب بېرىپ بولغاندىن كېيىن بۇ يەردە بىر نۇقتىنى دەيدۇكى، بۇ سىز خىيال چاغلىماڭ، بۇ پەقەتلا ئاللا تائالانىڭكى كەلىمىلىرى، ئاللا تائالانىڭ كەلىمىلىرى ھېچ تۈگەپ قالمايدۇ. يەنى ئارقا-ئارقىدىن گەرچە ھېلىغۇ بىر ئۈچ سوئالكەن، ھەر قانچە سوئاللارنى سورىسىڭىزمۇ، ئاللا تائالانىڭ كەلىمىلىرى قانداق؟ تۈگەپ قالمايدۇ. يەنى قانچىلىك سورىسىڭىز، قانچىلىك بىلىم ئالغىلى تىرىشسىڭىز، ئۇ ئاللا تائالانىڭكى كەلىمىلىرى، ئاللا تائالانىڭكى قۇدرىتى بۇ سوئالغا جاۋاب بېرىشتىن ئاجىز كەپ قالمايدۇ دېگەن بۇ ئىشارەتنى، ۋاللاھۇ ئەلەم، ئىمام شەئراۋى بۇ خاۋاتىر دېگەن بۇ ئۆزىنىڭكى چۈشەنچىسى تېگىدە بۇنى ئوتتۇرىغا قويدى ۋە باشقا ئۆلىمالارمۇ بۇنى ئوتتۇرىغا قويغانلىق. ئەمدى بۇ ئايەتنىڭ قىسقىچە تەرجىمىسى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ خىتاب قىلىدۇ. بۇ سوئاللارغا جاۋاب بېرىپ، ئۇندىن كېيىن مۇسۇلمانلارنىڭكى ھەقىقىي ئىمان كەلتۈرگەن، ياخشى ئەمەللەرنى قىلغان بۇ كىشىلەرنىڭكى مۇكاپاتىنى، قانداق مۇكاپات بېرىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويۇپ بولغاندىن كېيىن، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە شۇنداق دەيدۇ. دېگىن، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، لەۋ كانەل بەھرۇ مىدادەن. يەنى ئەگەر دېڭىزلار، يەنى لەۋ كانەل بەھرۇ، مانا ئېلىف لام، قېرىنداشلار، بۇ بىر ئىنتايىن مۇھىم. ھەممە دېڭىزلار دېگەن بولدى. پۈتۈن دېڭىزلار مېنىڭ رەببىمنىڭ، يەنى ئاللا تائالانىڭكى كەلىمىلىرى ئۈچۈن سىيا بولسا دەيدۇ. سىيا بولسا. قانداق بولىدۇ ۋاقتىدا؟ مەسىلەن، بۇنى سىيا بولسا دېگەندىكى، بۇ ئاللا تائالانىڭ كەلىمىلىرىنى، ئاللا تائالانىڭكى قۇدرىتىنى، ئاللا تائالانىڭ ئاجايىپ قۇدرەتلىرىنى، يەنى ئاللا تائالانىڭ بىر ۋە بارلىقىغا دالالەت قىلىدىغان نۇرغۇن، يەنى ئايەت، يەنى دالالەت قىلىدىغان، يەنى بۇ نۇرغۇن كەلىمىلەر بار. بۇ كەلىمىلەرنى يېزىپ قالدۇرۇش ئۈچۈن، ئەگەر بۇ دېڭىزنىڭ ھەممىسى، پۈتۈن دېڭىز سىياھ بولسا، قانداق بولىدۇ دېسە، لَنَفِدَ الْبَحْرُ. بۇ يەردە جاۋاب قانداق بولىدۇ؟ بۇ دېڭىزلار تۈگەپ كېتىدۇ. دېڭىزلار تۈگەپ كېتىدۇ. قاچان؟ قَبْلَ أَنْ تَنْفَدَ كَلِمَاتُ رَبِّي. بۇ يەردە يەنە بىر نەرسە، بۇ كەلىمىلەرنى يېزىش ئۈچۈن، يېزىش بىلەن تەڭ تۈگەپ كېتەمدۇ، بۇ ئىككىسى تەڭ تۈگەپ كېتەمدۇ دېسە، ياق، ئۇنداق گەپ يوق. ئۇ كەلىمىلەر تۈگەشنىڭدىن بۇرۇن ئۇ نەرسىلەرنىڭ ھەممىسى قانداق قىلىپ سىياھلار تۈگەپ كېتىدۇ. ئاخىرىدا دەيدۇكى، وَلَوْ جِئْنَا بِمِثْلِهِ مَدَدًا. ئەگەردە ئۇنىڭ ئوخشىشىنى، يەنى شۇ دېڭىزلارنىڭ ئوخشىشىنى قانداق قىلىپ زىيادە قىلىپ ئەپ كەلسەكمۇ، يەنە بۇ ئاللا تائالانىڭكى كەلىمىلىرىنى، ئاللا تائالانىڭ قۇدرىتىنى، ئاللا تائالانىڭ بەرگەن نېمەتلىرىنى، ئاللا تائالاغا دالالەت قىلىدىغان، بىرلىكىگە بارلىق دالالەت قىلغان پۈتۈن بۇ ئالامەتلەرنى يېزىپ تۈگىتىشتىن بۇرۇن بۇ دېڭىزلار ھەم تۈگەپ كېتىدۇ ۋە ھەم يەتمەيدۇ دەيدۇ ئەمدى. بۇ يەردە بىر قانچە نۇقتىلارغا، ۋاللاھۇ ئەلەم، بۇ ئايەتنىڭكى قىسقىچە تەرجىمىسى. ئەمما بەزى نۇقتىلارغا توختىلىشقا توغرا كېلىدۇ. بۇ يەردە تۆۋەندە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدۇ. يەھۇدىيلار پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بۇ سوئالنى سورىغان. سورىغاندىن كېيىن ئاللا تائالا نېمە دېدى؟ وَمَا أُوتِيتُم مِنَ الْعِلْمِ إِلَّا قَلِيلًا. سىلەرگە بېرىلگەن ئىلىم ناھايىتى ئازلىق، چەكلىك، ئازغىنە ئىلىم بېرىلدىڭلار دېگەن ۋاقتىدا بۇ يەھۇدىيلار نېمە دېدى دېسە، وَكَيْفَ وَقَدْ أُوتِينَا التَّوْرَاةَ. بىز، بۇ قانداق گەپ بۇ؟ بىزگە بۇ تەۋرات قولىمىزدا تۇرسا، بۇ تەۋراتتىكى بار ئىلىم چەكسىز شۇنداق ئىلىم تۇرسا، بىزنىڭ بۇ كىچىككىنە ئىلىم بېرىلدىڭلار دېگەن گەپ، بۇ قانداق گەپ؟ دەپ سورىغان دەيدۇ. بۇ يەردە بۇنداق تۇرسا، وَمَنْ أُوتِيَ التَّوْرَاةَ فَقَدْ أُوتِيَ خَيْرًا كَثِيرًا. قانداق بىر ئادەم بۇ تەۋراتنى، ئاللانىڭ بۇ چوڭ بىر كاتتا كىتابىنى بېرىلگەن كىشىلەر چوڭ بىر نەرسە بېرىلگەن تۇرسا، كۆپ ياخشىلىقلارنى بېرىلگەن تۇرسا، بۇ گەپ قانداق گەپ؟ دېگەن ۋاقتىدا بۇ ئايەت نازىل بولغان. يەنى ئۇنداق گېپىڭ، سىلەر تەۋرات بىلەن ئاللا تائالانىڭ كەلىمىلىرى تۈگەپ قالغان ئىش يوق. گەرچە دۇنيانىڭ دېڭىزلىرى پۈتۈن ھەممىسى سىياھ قىلىپ يېزىلسا، ئاللا تائالانىڭ كەلىمىلىرى قانداق تۈگەپ قالمايدۇ دېگەن ھەم بولىدۇ دېگەن بۇ جاۋاب دەپ ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئوتتۇرىغا قويدى. ئەمدى بۇ يەردە كەلىمات دېگەن بىر كەلىمە بار بۇ يەردە. كەلىماتۇ رەببى دېگەن بىر كەلىمە، قېرىنداشلار. كەلىماتۇ رەببى دېگەن مېنىڭ رەببىمنىڭ كەلىمىلىرى دېگەن. بۇ كەلىمە نېمە دېسەك، يەنى قۇدرات رەببى. مېنىڭ كەلىمات مەنىسى نېمە دېسە، ئۆلىمالار، مۇفەسسىرلەر دەپ ئولتۇرۇپ، قۇدرات رەببى. مېنىڭ رەببىمنىڭ قۇدرىتى. يەنى ئاللا تائالانىڭ قۇدرىتى لا ھۇدۇد، چەكسىز. چەكسىز. يەنى ئاللانىڭ قۇدرىتى چەكسىز بولىدىكەن. بول دېسە بولىدىكەن، تۇر دېسە تۇرىدىكەن. ھەممە نەرسىنى شۇ چەكسىز قۇدرەتكە ساھىب بولغان بۇ ئاللا تائالانىڭكى بۇ قۇدرىتى چەكسىز بولسا، بۇ مەقدۇرات، يەنى ئاللا تائالانىڭكى قىلغان ئىشلىرىمۇ ۋە ئاللا تائالانىڭكى بۇ قىلغان ئىشلىرىمۇ، يەنى لا ھۇدۇد بولىدۇ. يەنى چەكسىز بولىدۇ. دېمەك، ئاللا تائالانىڭكى بۇ مەقدۇراتىنى، قۇدرىتىنى، قۇدرىتىدە قول ئاستى قىلغان ئىشلىرىنىڭ ھەممىنى يېزىش قانداق مۇمكىنچىلىكى يوق، دەپ تۈگەتكىلى بولمايدۇ دېگەن مەنانى ھەم بېرىدۇ. يەنى ئىمام سۈددى شۇنداق دەيدۇكى، ئەگەر دېڭىز، پۈتۈن دېڭىز مېنىڭ رەببىمنىڭ كەلىمىلىرى ئۈچۈن سىياھ بولسا، بۇ دېڭىزنىڭ ھەممىسى قۇرۇپ كېتىدۇ، تۈگەپ كېتىدۇ. يەنى قانداق قىلغان دېسەك، قبل أن تنفد صفات الجنة التي هي دار الثواب. يەنى بۇ يەردە بىزنىڭ بۇ ئايەتنىڭ ئالدىدىكى ئايەتكە بىر خىل مۇناسىۋەتلىك تەپسىر بۇ. ئىمام سۇددىنىڭ دېگەن بۇ سۆزى. نېمە دەپ تەپسىر قىلىدۇ دېسە، بۇ سۈپەتلەر، يەنى جەننەتتىن ھېلىقى مۇكاپات بار يا، ئىمان كەلتۈرگەن، ياخشى ئەمەللەرنى قىلغانلارغا قىيامەت كۈنىسى جەننەتتىن، جەننەت دېگەن، جەنناتۇل فىردەۋس دېگەن بۇ مۇكاپاتنى ۋەدە قىلغان ئاللا تائالا. بۇ ۋەدە قىلغان بۇ جەننەتنىڭ سۈپىتىنى ئەگەر يېزىپ تۈگىتىش بولاپ قالىدىغان بولسا، بۇ دەريا، دېڭىزنىڭكى پۈتۈن سۇلىرى سىيا قىلىنىپ، بۇنىڭغا ئىشلىتىلسە ھەم يەتمەيدۇ، يەنى، يەنە ئېشىپ قالىدۇ، يەنى قەتئىي تۈگىمەيدۇ، دەپ بۇ يەردە قانداق قىلدى؟ ئىمام سۇددى بۇ يەردە ئوتتۇرىغا قويدى. ئىمام ئىكرىمە شۇنداق دەيدۇكى، بۇ ئايەتنىڭ يەنە بىر تەپسىرىنى ئوتتۇرىغا قويۇپ، لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەدۇر رەسۇلۇللاھ دېگەن بۇ كىشىگە بېرىلگەن ساۋابنىڭكى، بۇ كىشىگە بېرىلگەن مۇكاپاتنى ئەگەر يېزىش توغرا كەلسە، قىيامەت كۈنى بېرىلگەن بۇ مۇكاپاتنى بۇ دەريا، دېڭىزنىڭكى سۈيلىرىمۇ ھەم بۇ نېمە قىلىنسا، سىيا قىلىپ ئىشلىتىلسە ھەم بۇ يەتمەيدۇ، ھەم تۈگەپ كېتىدۇ. يەنە شۇ مۇكاپاتلار ئەلۋەتتە تۈگىمەيدۇ، بۇنى يېزىش بىلەن تۈگىمەيدۇ. شۇنداق كۆپلىگەن مۇكاپاتنى ئاللا تائالا بېرىدۇ دەيدۇ. يەنە بىر ئايەتتە، ولو أن ما في الأرض من شجرة أقلام والبحر يمده من بعده سبعة أبحر ما نفدت كلمات الله دەپ ئاللا تائالا يەنە بىر ئايەتتە دەيدۇ. يەتتە دېڭىزنى دەيدۇ ئەمدى. بۇ يەردە يەتتە دېڭىز دېگەن كەلىمە، بۇ يەردە ئاۋەدە دېڭىزلار دەيدۇ. بۇ يەردە يەتتە دېڭىز دەيدۇ. ئەرەب تىلىدا بىر ئىشلىتىلىدىغان بىر سۆز بار. يەتتە دېڭىز، يەنى ھەتتا ئون مىڭلارچە دەيمىز ياكى 10 بالاڭ بولسىمۇ كەلسۇن دېگەن گەپ، 10 بالاڭلا بولسىلا كەلسۇن دېگەن گەپ ئەمەس، 10دىن يۇقىرى بالاڭ بولسىمۇ كەلسۇن ياكى 10دىن بىر، بۇ يەردە سان، يەنى نېمە ئەمەس، سانغا مەنا يوق. دېمەك، ھەر قانچە دېڭىزلار، مۇشۇنداق دېڭىزنىڭ يەتتىسى بولسۇن، مەيلى ئۇنىڭدىن يۇقىرى بولسۇن، مەيلى مالانىھايە، ئاخىرغا چىققۇچىلىك قانچىلىك دېڭىزنىڭ سۇلىرى بولسۇن، بۇنى نېمە قىلىپ، ھېلىقى سىيا قىلىپ ئىشلىتىلسە ھەم بۇ ئاللا تائالانىڭكى قۇدرىتى ۋە ئاللا تائالانىڭكى كەلىمىلىرى، ئاللا تائالانىڭكى بۇ مۇئمىن مۇسۇلمانلارغا تەييار قىلغان مۇكاپاتلارنى يېزىشقا قانداق قىلىدۇ دېسە، بۇ ئازلىق كېلىدۇ دېمەكچى. ئەمدى بىز بۇ يەردە بۇ ئايەتنى تىن ئالىدىغان چۈشەنچىمىز، دەرسىمىز نېمە دېسەك، بۈگۈن مۇسۇلمانلار بۈگۈنكى كۈندە ياشاۋاتىمىز. يەنى ئىمان كەلتۈرگەنلەر، ھەقىقىي ئىمان كەلتۈرگەنلەر ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلار. ياخشى ئەمەل دېگىنىمىزدە، ھېلىقى ئاللا تائالا بۇيرۇغان ياخشى ئەمەللەرنى قىلغانلار. يەنى ئاللا تائالاغا ئىشىنىپ، ئاللا تائالا ئۆزى بۇيرۇغان، پەيغەمبىرى بۇيرۇغان ياخشى ئەمەللەرنى قىلغانلارغا دەۋاتقان، بېرىۋاتقان مۇكاپات بۇ يەردە. بۇ مۇكاپاتتىن بەھس ئېتىپ سۆزلەيدۇ بۇ ئايەت. بۇ مۇكاپاتلارنى شۇنداق چوڭ، شۇنداق دەپ تۈگەتكۈسىز، يېزىپ تۈگەتكۈسىز، مۇشۇنداق مۇكاپاتلارنى قانداق قىلدى؟ ئاللا تائالا ۋەدە قىلدى. خوش، ئەمدى بىز بۇ يەردە دېمەكچى بولغىنىمىز، بۇ ئايەتلەرنى، بۇ مۇكاپاتلارنى كۆرىدىكەن، ھەر قانداق بىر مۇكاپاتنىڭكى، ھەر قانداق بىر ياخشىلىقنىڭكى، ھەر قانداق بىر ئېرىشمەكچى بولغان بىر نەرسىنىڭكى چوقۇم بەدىلى بولىدىغانلىقىنى ھەر قانداق ئىنسان بىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز شۇنداق نائۈمىد بولماسلىقىمىز كېرەككى، ئاللا تائالا مادامىكى مۇشۇ مۇسۇلمانلارغا، مۇشۇ مۇئمىنلەرگە، مۇشۇ ئىنسانلارغا ئۆزىنىڭ رەببىنى بىلگەن، ئۆزىنىڭ پەيغەمبىرىنى بىلگەن، ئۆزىنىڭ پەيغەمبىرى ۋە ئۆزىنىڭ رەببى دېگەن نەرسىلەرنى، دېگەن ياخشى ئەمەللەرنى قىلىمەن دەپ، شۇنى قىلىش جەريانىدا مۇشۇنداق تىكەنلىك يوللاردا، مۇشۇنداق خاپىلىقلاردا ياشاۋاتقان بۇ مۇسۇلمانلارغا ئەلبەتتە بۇ مۇكاپاتنىڭكى بىراز تىكىنى بولىدۇ. بۇ داۋاملىشىدىغان نەرسە ئەمەس. ياكى بۇ دۇنيادا ئازغىنە كۈندە بۇ ئىش تۈگەيدۇ ۋە ياكى قىيامەت كۈنىسى بۇ، يەنى ئۆلەمدىن ئىبارەت بۇ بىر ئىشىك ئېچىلىپ، ئاللانىڭ ئالدىغا بارغاندىن كېيىنلا بۇ ئىش تۈگەيدۇ. دېمەك، بۇ داۋاملاشمايدۇ، ئۇزۇن سۈرمەيدۇ. يەنى كاپىرلارنىڭ مۇسۇلمانلارغا قىلىۋاتقان بۇ زۇلمى قانداق بولىدۇ؟ ئۇزۇن سۈرمەيدۇ. يەنى مەن دېمەكچى بولغىنىم، يەنى سەبرەن يا ئالە ياسىر. پۈتۈن مۇسۇلمانلارغا، پۈتۈن ئۇيغۇر مۇسۇلمانلىرى بولسۇن، مەيلى دۇنيا مۇسۇلمانلىرى بولسۇن، مۇشۇ ياخشى ئۈستىدە ھەرىكەت قىلىۋاتقان، ياخشى ئەمەللەرنى قىلىۋاتقان، شۇ ئاللاغا ئىمان كەلتۈرۈپ، رەببۇناللاھ دەۋاتقان مۇشۇنداق قېرىنداشلىرىمىزغا تەسەللى بېرىمەنكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇ سۆزى، سەبرەن يا ئالە ياسىر، ئەننە مەۋئىدەكۇمۇل جەننە. يەنى سېنىڭكى سەبرى قىلىشتىن باشقا ھېچقانداق نېمەڭ يوق. سەبرىلام قىل، چىداپلام بەر، تىرىشچانلىقنى قىل، سېنىڭ بارىدىغان، كۆرۈشىدىغان يېرىمىز جەننەت يا ئالە ياسىر، ياسىر بالىۋاقىلى دېگەن بۇ سۆزنى ئىنشائاللا پۈتۈن مۇئمىن مۇسۇلمانلارغا بۇنى تەسەللى ۋە تەسەللى سۈپىتىدە سۇنماقچى. پۈتۈن مۇسۇلمانلارنىڭكى سەبرى قىلىشىنى، ئاللا تائالانىڭكى ياردىمىنى كۈتۈشىنى، نائۈمىد بولماسلىقىنى، كۆڭلىنىڭ يېرىم بولماسلىقىنى تەۋسىيە قىلىمەن. وأقول قولي هذا وأستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله ولي الصالحين، وأشهد أن نبينا وحبيبنا محمدا عبد الله ورسوله إمام المتقين. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فيا عباد الله، أوصيكم ونفسي بتقوى الله عز وجل. إن الله تعالى يقول بعد أعوذ بالله من الشيطان الرجيم: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ويقول النبي صلى الله عليه وسلم: من صلى علي صلاة صلى الله عليه بعشرة. اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. ھۆرمەتلىك ئەزىز قېرىنداشلار، ئىككىنچى خۇتبىمىزدا رەبىئ ئىبن ئەنەس دېگەن بىر كىشىنىڭكى بۇ ئايەت توغرىسىدا بىر كىچىككىنە چۈشەنچە ئوتتۇرىغا قويۇپتۇ. ئۇنى بىر مۇزاكىرە قىلىش، چۈشىنىش بىلەن بىرگە خۇتبىمىزنى ئاخىرلاشتۇرىمىز. دەيدۇ، رەبىئ ئىبن ئەنەس، يەنى 5-ئەسىردە ئۆتكەن چوڭ بىر كاتتا ئالىملارنىڭ بىرى. بەندىلەر جىق بىر نەرسىنى بىلىمەن دەيدۇ. دەيدۇ. ئىنسانلار جىق بىر نەرسىنى بىلىمەن دەپ داۋران سالىدۇ. ھازىر بىلىمىمىز چەككە يەتتى، ئۇ بۇ دەپ جىق بىر نەرسىنى بىلىدىغانلىقىنى ئىسپاتلاپ، ئۇ بۇ قىلىۋاتىدۇ. ئەمما بۇلارنىڭ ئىلمى ئىنسانلارنىڭ، پۈتۈن ئىنسانلارنىڭ ئىلمى بىر يەرگە ئەكېلىپ توپلانسا، ئاللانىڭ ئىلمىگە نىسبەتەن پۈتۈن بىر دېڭىزدىن ئالغان بىر قاترە بىر سۇچىلىك، بىر تامغان سۇچىلىك. خوش. قېرىنداشلار، بىز بۇ يەردە نېمە دېمەكچى دېسەك، بىز ئاشۇنداق ئاللاھىمىز بار بىزنىڭ. يەنى بۇ بولاۋاتقان نەرسىلەر خىيال چاغلاپ قالمايلى، بۇ ئازار، بۇ زۇلۇم، بۇ قىيىنچىلىق، بۇ نەرسىلەر ئۆمۈچۈكنىڭ تورىدەك بولغان بولۇشى مۇمكىن. بۇنى مۇشۇنداق چۈشەنسەك بولىدۇ. چوقۇم بۇنىڭ ئاخىرسى بار. يەنى چوقۇم بۇنىڭ بىت-چىت بولاپ سۆكۈلىدىغان يېرى، ۋاقتى بار. يەنى ئاللا تائالا مۇشۇنداق بىزنى ياراتقان ئاللا تائالا مۇشۇنداق بىر ئىلىمگە قادىر، مۇشۇنداق بۇ قۇدرەتكە قادىر، مۇشۇنداق بىر كۈچكە قادىر بىر ئاللاھىمىز باركەن، بىز مادام شۇ ئاللا تائالاغا بىز ئىشىنىپ، شۇ ئاللا تائالا بىلەن بىللە، ئاللا تائالا تەرەپكە، چاقارغان تەرەپكە ئۆزىمىزنى شۇ يەرگە مەنسۇپ قىلىپ، شۇنداق ياشىيالايدىكەنمىز، بىز خاتىرجەم بولساق بولىدۇ دېمەكچى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس پۈتۈن مۇئمىن مۇسۇلمانلارغا چىقىش يولى بەرسۇن. جۈملىدىن ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا ياشاۋاتقان شۇ مىسلىسىز زۇلۇمنىڭ ئىچىدە قېلىۋاتقان، يەنى دەپ تۈگەتكىلى بولمايدۇ بۇ زۇلۇمنى. يەنى تەسۋىرلىگىلىمۇ بولمايدۇ، نەدىن باشلاپ، نەدىن توختاشنىمۇ ئۇقمايدۇ. ئىنسان بۇنىڭغا قاراپ يا كۈلۈشىنى، يا يىغلىشىنى بىلمەيدىغان، ھاڭ-تاڭ قاپ قالغان، مۇشۇنداق بىر زۇلۇمدا قاپ قالغان شۇ مىللەتنى بۈگۈن مۇشۇ خۇتبىمىزدا، مۇشۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇنبىرىدە تۇرۇپ، ئاللا تائالادىن تىلەيمىزكى، شۇ ئىنسانلارنى قۇتۇلدۇرۇشىنى ئاللادىن تىلەيمىز. ئاللا شۇ ئىنسانلارغا كۈچ-قۇۋۋەت بەرسۇن، شۇ مۇسۇلمانلارغا كۈچ-قۇۋۋەت بەرسۇن، شۇ زۇلۇمدىن قۇتۇلۇشقا مۇيەسسەر قىلسۇن. ۋە چەت ئەلدە ياشاۋاتقان، چەت ئەلدە سەرسان بولاۋاتقان، يەنى ئەركىنلىك دۇنياسىغا كىرىپ، چىقىپ، يەنە بىرلىشەلمەي، يەنە خىزمەت قىلالماي، يەنە بىرسى-بىرسىنىڭ ئارقىدىن كۆيۈنەلمەي، ھەسەت بىلەن، غەيۋەت بىلەن ياشاۋاتقان شۇ بىچارە ئۇيغۇر مۇسۇلمانلىرىمىزغا، مۇسۇلمانلارغا ئاللا تائالا توغرا يولنى ئاتا قىلىپ، ھەققە قايتقىلى نېسىپ قىلسۇن ۋە بىرلەشكىلى نېسىپ قىلسۇن ۋە بىرسى-بىرسىنى قوللىغىلى نېسىپ قىلسۇن. شۇ ئارقىلىق «ۋەئتەسىمۇ بىھەبلىللاھى جەمىئەن ۋە لا تەفەررەقۇ» دېگەن بۇ شەرتكە ئۇيغۇن شەكىلدە مۇسۇلمان بولاپ، شۇ ئۆزىنىڭ شۇ ئاتا-ئانىسى بولغان، ئۇرۇق-تۇغقىنى بولغان قېرىنداشلىرىنى قۇتۇلدۇرغىلى ئاللا تائالا نېسىپ قىلسۇن. ئامىن. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله العظيم يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون وأقم الصلاة.